شکارپور ءِ دمگ کوٹ شاہو ءِ کچہ ءَ پولیس ءِ جرائم پیشہ عناصر ءِ ہلاف آپریشن برجاہ انت۔ ایس ایس پی محمد کلیم ءِ ردا کاروائی ءِ نیام ءَ یک مبینہ ڈاکو ہلاک، جبکہ یک مغوی جنک بازیاب کنائینگ بوتگ۔ شکارپور ءِ دمگ کوٹ شاہو ءِ کچہ ءَ پولیس ءِ جرائم پیشہ عناصر ءِ ہلاف آپریشن برجاہ انت۔ ایس ایس پی محمد کلیم ءِ ردا کاروائی ءِ نیام ءَ یک مبینہ ڈاکو ہلاک، جبکہ یک مغوی جنک بازیاب کنائینگ بوتگ۔ اے درگت ءَ مزید تفصیل دئیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی ردا، بالکل، اے دستی شکارپور ءِ کچہ علاقہ شاہو کچہ ہم کہ است پولیس ءِ جرائم پیشہ سرا آپ مردمیں ما ڈاکوئیں خلاف کہ است آپریشن لگا۔ آپریشن دوران کہ است پولیس ءِ ڈاکوئیں درمیان کہ است مقابلہ بیت، مقابلہ دوران کہ است یک ڈاکو کہ است ہما کہ است ہلاک بیت، ہمائی نام کہ است یاسین بدائنا بی، ہما کہ است 29 چہ گیش کہ است سنگین واقعات ہما کہ است کیسانی تہا مطلوب ہما پولیس مقابلہ بی یا کہ است اغوا برائے تاوان بی، ہمیں کہ است 29 چہ گیش کہ است ہما پولیس مقابلہ تہا ہما کیسانی تہا کہ است ہما گربل ہما مزنیں کہ است ڈاکو ہما کہ است پولیس مقابلہ ہما کہ است جانباز بیت، ہلاک بیت۔ جنہیں کہ ہما کچہ علاقہ ہم آپریشن دوران کہ است یک زالبولے ہما کہ است لاہور ءِ بدائینگ بیگیں ہما جوان کہ است بازیاب بیت، چونکہ پولیس میں گزرے ہمیں کہ است علاقہ ہم آپریشن الگیں، اے ہما دا کہ است یک دومی دے است جنکے ہمائی نام بدائینگ بیگیں ہما جوان دا کہ است ہمیں آوار جسو کہ است ہما اغوا کو ہما دا کہ دیر کھلی ہمائی کہ است بازیابی خاطرہ کہ است ہما آپریشن کہ است جیسا کہ ہما جنک کہ است ہما بازیاب نہ بیت، تیستک کہ است ہما دا کہ است آپریشن جاری علی ہمیں کہ است شکارپور ایس ایس پی کلیم اللہ کہ است ہمیں گوشگ۔ جی رضا۔ باز باز منتوار۔